يعطيكم العافية يا الربع، معكم عبد الله من قناة ريد بوكس جيمينج. فيديو اليوم راح ألعب لعبة كينج آرثر نايت تيلز. اللعبة هذه نسخة دخول مبكر أو إيرلي أكسس على ستيم. هي لعبة تيرن بيست استراتيجي، لكن التويست فيها أن أنت ما تلعب أبطال آرثر وغيره، لكن أنت تلعب بالفيلن، فتحاول أن تهجم على آرثر والأصدقاء اللي معه. فخلونا نلعب كينج آرثر نايت تيلز. It will all become clear soon. CGI شكله حلو والله. Last great battle for Britannia. When King Arthur's adversaries marched against the once and future king, you have committed dreadful acts to fulfill your destiny. Okay, فأنا اللي قاعد أطق يعني فرسان آرثر أو ربع كينج آرثر. And watched the power of magic tearing apart the world at its seams. You led knights and monsters into a deadly storm of fury and blood. You destroyed the ladies of the sun and the lords of the winter. The Lord of Winter, أتوقع يقصدون آرثر. اوكي فذبحت انا كينج آرثر. والله ذبحني. الاثنين ماتوا. اوه والاثنين بعد عاشوا. شلون؟ The tide of madness and pain will swallow us all. احب انا هالعوالم هذه، نفس لورد اوف ذا رينج، هوبيت، وورد اوف ووركرافت، هم فانتسي يعني. I want you to go on a nightly quest. I want you to finish what you have begun. Kill King Arthur. اوكي مهمتنا نذبح كينج آرثر. CGI وايد حلو. بس الشخصية كنا إيفور. Lady of the Lake. I wish I could talk to him, but I can't just yet. Serves him right anyway. I've set this dread knight on a dark path. Okay. And for now. حلو. WASD هو اللي يتحرك. I've brought back King Arthur's nemesis, and wonder if I made the right choice. Mordred did. Wait. Who the hell are you? I'm here to teach you some manners, lad. Okay. زين. الفايت. تيرن بيس. حلو عشان نفهم. عندي اكشن بوينت هني، اكشن بوينت بير تيرن راح يخليني امشي. اوكي بس هني يمكن اتاك في اوبورتونيتي هذه، او اذا وقفت يمه اقدر يطقني. اوكي هذا الرينج ماله بالدمج، فاقدر اروح كذي. زين عندنا هذه كاست stigma cost 20 vulnerability to target for one turn. فالتارجت اللي قدامي يصير اضعف ب 20% of vulnerability وديل 100 damage to adjacent enemy. خلينا نسوي له كاست. اوكي صار الشيلد ماله اضعف. طبعا هذه damage you can take before dying، هذا الاتش بي مالي، damage you can take before taking fatality damage. شو الفرق؟ هذه داين. هذا الارمر بروتكشن. اوكي خلينا نحاول. اوكي اوبورتونيتي اتاك، اذا قربت يمه يطقني. زين ديل 1 دامج، بس هذه تحتاج كوست 3. انا قربت يمه. اوكي نسوي انتر. اوكي لان بدا يتحرك طقيته، ما ادري، او هذا ده هو طقني، هذا الارمر ملوتي. اوكي تو دامج. زي شنو ريزيرف؟ كونسيوم اول ريمينينج تو سيف سام فور ذا نيكست. ذا هير ويل جيت 1 2 3 بونس اي بي فور
136 ابي ريزرف، يعني اذا خشيت 1 2 3 4 5 6 7 8 اذا خشيت 6 راح اخذ التيرن اليايس 3 بونص. بس خلنا طقه. Explore the prison. Let me out. زين ليش ما قاعد يركض؟ اركض تكفى. What is this thing? اوكي هذا شنو؟ اوكي 37 جولد سوينا اللوت. خرح سيده هني. شوف إذا تبطل هذا ولا لا. It's locked. You should take a look around in these halls. Okay. نبع سجن. ماكو شيء. Open the door, whoever you are. Help me, and I will help you. Okay. يقول انقذني وراح انقذك. شلون يعني؟ Okay. انبطلك. Well, well, well. It's okay. Arthur's seneschal, in a dungeon rotting away, a hero's reward. An honest and capable man, but a bit dull, like an untended blade. Sir Mordred, the Scourge of Britannia is back. Avalon is not a place for your treacherous kind. Look up, looked up in a cage wondering, just I remember you, Kai. What the hell is going here? Calm down and talk to me. Okay. Just a ghost. Tell me, Mordred, do you remember killing me? Okay, ف Mordred هذا ذبح كاي، سير كاي. لكن انا ما اتذكر ذبحته. Then we may talk. Okay. قاعد يقول طلعني، فاقدر اقول له you promised me help if I set you free. How about that? فتوعدني ان انت راح تنقذني، راح تساعدني، حلو، اذا انقذتك. او اسئله ثانيه راح نقول. اوكي قال راح I will help you. بنشوف. The powers that rule this land decided to trust you with our fate. I don't know how to feel about that. But soon you must make your very first decisions. Some of us are still waging a war. I fought. فرسان الطاوله المستديره. You are familiar with betrayal, aren't you? And what is yours? Your bloodlust? Yes, I thought so. افتح الباب حقه. ساعدني يا. بس لحظة. في شيء هنا؟ اوكي. هذا سير كاي. غير التشكيلة. خليهم يمشون. يم بعض. ياخذ اسلحته. اوكي. نحط التشكيلة كذي. I told you that you will pay for this. What the hell is he doing out of his cell? Okay, خدعوهم. Surprise. Take them one by one. Okay. زين. سير سوي شيء. Okay, أبدل بينهم أقدر. بس هذا attack opportunity. سلام. سير كاي. اوكي بالنهايه كل الجثث شابهه حق بعض. اوكي عطنا الكنز هذا. جولري سيجل اوف لايت ارمر. اوكي دقيقه نعدل بس. ايوه عشان تشوفون اسمه الاوبجكتيف. prepare for battle. اوكي prepare to battle. يلا yeah. ثلاثه يا ساتر. you are really persistent but I can't let you walk free.
You don't have much choice in the matter now, Warden. اوكي. الوردن عنده 2 ارمر. وهذيلي كل واحد. هذا راح تاخذ 2 اكشن بوينت. بعدين لما امشي راح ياخذ ما اقدر اطق اسوي لها ريزيرف. هذه ديل 82 دامج تو مالتيبل ادجيسنت انمي. ما عندنا ادجيسنت انمي. لا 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 امشي هني ولا ايه. ريزيرف باك ستاب. يا ساتر يا ساتر سطروه. اوكي تحرك عند تعال. ريزيرف باك ستاب. اوكي وين في ايتمات ولا ما في؟ What is this thing? What do we have here? Okay, sigil of heavy armor, trophy, 45 gold, أو 54 gold. في شيء هني. Okay, هنا من هني الحمد لله شكرا. Okay, نصعد فوق. Very well, that diplomacy was never my strong suit. سلام. كاسل. اوكي اذا دخلنا هني اتوقع راح ندخل بفايت. هني فايت. ليش كذي؟ اوه اقدر اتحكم باليد. بس ليش كذي يمشي يعني؟ اوكي فواضح انه بكل مكان اقدر اروح ادش الحرب. بس خلنا ندش من هني احسن لان هذا سهم راح يطقنا. So deploy your hero, select your hero one by one then place them inside the green. اوه اوكي اقدر. اوكي finish. نحول كذي لا يمشي. اوكي ريزيرف ريزيرف تعالوا. اوكي اقدر امشي وراح اطقه. امشي واعطيه طقه ممتاز. هذا اذا مشيت يعطيني اتاك في اوبورتونيتي ما اعتقد لانه من انجز. قدم عطا. اوكي اوكي ايزي. What master do these soldiers serve anyway? That would be Sir Tewellyn. Sir Tewellyn. I want to explain him that this is my castle now. اوكي ثرون روم غرفة العرش او الحكم او whatever اسمها. You are back as well, traitor. You probably don't remember me. I don't even care who you are. I wish I know what you are. مو مهتم اصلا انت منه. Just a walking corpse cheated out of his death. And I will make everyone suffer for this injustice.
اوكي. فيقول انا يعني مثل ما تقولون جثة هامدة امشي غش الموت وما ادري شنو، فراح اخلي الجميع يعانون. فاقدر اقول له and do you have a name، هل عندك اسم ولا كلمات شجاعة من شخص يمشي ولكن جثة من غير اسم. He was Sir Tuwellen, a once noble warrior with two sons, both knights. Both knights. Okay. Is King Arthur here with you, Walking Corpse? ما راح ناديه باسمه. He is not. The unholy storm wrecked the ship that brought the dying king to Avalon. Okay. So what? Don't waste me time. Tempest. Something was waiting for the ship, and then the darkness took the king. Okay. He's beyond the Bridge of Sorrows, dwelling on the accursed land of midnight. اعفيني من الابيات الشعريه اللي قاعد تقولها. ويلا. You need more than a blade to break my... تعال حبيبي. You need more than blade. اوكي هذا 20. اوكي خلنا نعطي هذا vulnerability. Awaiting your command. درعين. اوكي بعد في واحد هنا ريزيرف. ريزيرف اتس لايت ووند. يا ساتر. اوكي انا من زمان ابيك تي ريزيرف. يلا اوكي الحين هذا لازم نروح هني. ايوه خلص عليه. بعدين هني اعطى فيرنبلتي. يلا طقوا اقضي عليه. ريزيرف. بس خلصنا عليه. ريزيرف. مشكلة راح يطقني. يلا بس خلصنا عليه. ها اقعد على الكرسي. اوكي okay, ففي خيارات باللعبة. اوكي kind of okay. فاقدر اختار. I have decided this is my throne room now and with my band of selected knights I will fulfill my destiny. اقدر اقول ان هذه الغرفة ملكي انا وانا اصير الحاكم مال كاملوت. طبعا كاملوت هي اللي فيها ارثر وهالعالم الفانتسي. ما ادري اذا ارثر صدق ولا مو صدق، ما اكتبوا لي تحت بالكومنتس. I have been chosen by the lady of the lake as the protector of Camelot. I will not take this throne but I will make my round table and take on this quest. The lady of the lake هي اللي صحتنا وقالت لنا توقع هني في معلومة يقول heroes that die are dead for good. Try to keep everyone alive. فالهيرو اللي يكون معاي إذا مات خلاص راح يموت مرة واحدة. Good والله. في طبعا بالبداية تقدر تلعب الكلاسيك مود أو الروج لايك. الروج لايك لما تموت خلاص تروح كل أغراضك وتروح حتى كل شيء يروح. فأنا قاعد ألعبها حاليا على الكلاسيك مود. هنشوف. أوكي. Victory. Sir Mordred. Sir Kai. ليفلد اب ليفلد اب. ميشن ريورد اعطونا الميشن ريورد هذيلي. هذا ما ادري شنو. كونتينيو. اوكي لحظه موراليتي اوفر فيو. During your journey you will have to make tough decision choices that will affect outcome of the story and your allied heroes loyalty. زين here you can see previous morality event choose morality chart every choice
Every choice you make will represent in the morality chart. You can unlock morality abilities and heroes that are unique to that alignment. And the vertical axis, your alignment can go from being a rightful ruler to a reckless tyrant. On the horizontal, it can range from being a devout Christian or to being a follower of the old faith. The choice is yours. System هذا المورالتي تشارت على حسب قراراتك اللي باللعبه. فالفيرتيكال حلو يعتمد على ان الدين والاولد فيث ولا الكريستيان كريستيانيتي حلو. اما العمودي فان انت تكون رايتفول او تايرنت, يعني على حسب اتخاذ قراراتك. فممكن تكون انت بين ان انت رايتفول والاولد فيث, راح تفتح تبطل هذه الشغلات على ما اعتقد. واذا انت من هالصوب راح تقدر تبطل هذه الشغلات ويعطونك ابيليتي وغيرها من الاشياء. سيستم جدا جميل, اتمنى اني اشوفه يتطور خلال مرحله الايرلي اكسس او اللي هو الدخول المبكر. كذلك واضح ان في كاركترات تحت ونيو مين ميشن اللي هو كينغستون وسيركاي جويند ذا كورت لويالتي الثقة. Every hero has a loyalty chart with which represents their commitment to their leader, Sir Mordred. If Sir Mordred alignment is similar to a hero alignment, then the hero will receive bonus. If not, the hero will suffer penalties. If Mordred become the very thing that heroes stand against, it will leave your service forever. Skill tree. Your heroes receive 2 skill points each time they level up. You can spend your skill point on a mysterious in the mysteries that enhance your existing ability or new passive skill. Okay. فهذه الابيليتي عند available perks او points ما راح ادخل فيهم, لازم اقعد اقراهم واعرف شنو ابي يكون سيركاي على اساسه. هني اللويالتي ماله no bonus, بس ما ادري شنو شلون ابين. طبعا هني تقرا الباراجراف ماله. اوكي زين. نسخة الدخول المبكر أو الإيرلي أكسس فيها مهمتين رئيسيتين. أعتقد المهمة اللي لعبتها ومهمة كينغستون. اللعبة توها نزلت في تاريخ 26 أعتقد 1 على البي سي كإيرلي أكسس. الواضح أن أنت تقدر تطور لأن هذه بيلدينج ريسورس وهني الجولد. فالواضح أن أنت تقدر تطور شغلات بالمدينة وتقدر بعدين تسوي أوبجكتات أو مهمات ثانية. كذلك فيها تقريبا فور سايد ميشن اللعبة في نسخة الدخول المبكر. راح أحاول أني أغطيها بين فترة والثانية على أساس نشوف تطور اللعبة من ناحية الإيرلي أكسس. وأعتقد غالبا تحتاج إيرلي أكسس سنة أو سنة ونص علشان تنزل بشكل كامل. كان معكم عبدالله من قناة ريد بوكس جيمينج. لا تنسون اللايك والاشتراك بالقناة ومشاركة هذا الفيديو مع أصدقائكم. تكتبون رأيكم تحت بالكومنتات, هل كينغ آرثر حقيقية؟ ما أدري, بروح أقرأ الحين. سلام.